شیخ فدا الرحمن، سوال تئی گوں۔ مئے سوال اش انت کہ حضرت یعقوب علیہ السلام کجام قوما چہ بوتا اور حضرت یعقوب ءَ چہ بعد ہرچ کہ آئی جستیں اولاد اتکا را بنی اسرائیل پرچا گوشاں؟ البتہ اولا مردم ہمے چیزا بچارے کہ یعقوب علیہ الصلوۃ والسلام کئی چک اور کجا پیداک بوتا اور پرچا آئی قوما بنی اسرائیل گوشاں۔ جی ہاں۔ حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام کنعان ءَ پیداک بوتا، فلسطین ءِ علاقہ ءَ۔ اور ہمے وڑا حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام ءِ پت اسحاق علیہ الصلوۃ والسلام، آئی پت ابراہیم علیہ الصلوۃ والسلام درہ پیغمبراں۔ جی۔ یعنی یعقوب علیہ الصلوۃ والسلام ابراہیم علیہ السلام ءِ نماسگ ایں۔ اور ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ قبیلہ ارامیہ بوتا۔ جی۔ اور یعقوب علیہ الصلوۃ والسلام ءِ ظاہریں قبیلہ و ہمشیں کہ ہمائی نماسگ ایں۔ جی۔ آئی قبیلہ چی بوتا؟ ارامیہ۔ اور دومی پرچہ آئی ءَ اسرائیل گوشاں، اے چیزا درستیں اہل تفسیر، اہل مفسرون، قرآن ءِ شرح کنوک اے چیزا اتفاق اَں کہ اسرائیل یعقوب علیہ الصلوۃ والسلام ءَ گوشگ بی، ہمائی لقب ایں۔ اور آہانی زبان عبری اور سریانی بوتا۔ عبری اور سریانی آہانی زبان بوتا کہ آہاں گپ جتا۔ البتہ یعقوب علیہ الصلوۃ والسلام ءَ اللہ رب العالمین ءِ نیمگا دعوت دا، اللہ ءِ دین ءِ نیمگا دعوت دا، تو مردم آہیا اسرائیل گو۔ عبری زبان ءِ تہا اسرائیل ءِ معنی عبداللہ، اسر معنی عبد اور ایل معنی اللہ، یعنی اسرائیل معنی عبداللہ، اللہ ءِ بندہ۔ پمیشا نوں یعقوب علیہ الصلوۃ والسلام ہمے نام ءَ مشہور بو۔ اے مردمان اللہ ءِ نیمگا دعوت دا، اللہ ءِ دین ءِ نیمگا دعوت دا، اللہ ءِ وحدانیت ءِ نیمگا دعوت دا، اللہ رب العالمین ءِ بندگی کرت تو مردم اسرائیل گو، اسرائیل معنی عبداللہ۔ اور ہنچو قرآن مجید تہا ہم اے چیز ءِ ذکر ہستیں۔ اللہ رب العالمین بیان فرمانی، كل الطعام كان حلا لبني إسرائيل إلا ما حرم إسرائيل على نفسه، کہ اللہ رب العالمین ءَ درستیں ورگ اسرائیل علیہ السلام یعنی یعقوب علیہ السلام ءِ واسطہ حلال کتگ اتاں، بغیر ہما ورگاں کہ آئی وتی سرا وت حرام کتاں۔ حدیث ءِ تہا کہ یعقوب علیہ الصلوۃ والسلام بیمار بو، یک نادراہی ءَ گے۔ تو یعقوب علیہ الصلوۃ والسلام ءَ کول کو کہ یا اللہ، اگر تو منا چہ اے بیماری ءَ وش کو، منا شفا دا، من وتی وشتریں وراک، وشتریں نوشگی چیزا وتی سرا حرام کناں۔ تو اللہ رب العالمین ءَ یعقوب علیہ الصلوۃ والسلام ءَ شفا دا، آئی وشتریں وراک ہشترے گوشت ءَ، وشتریں نوشگی چیز ہشتری شیر ءَ، تو یعقوب علیہ الصلوۃ والسلام ءَ اے وتی واسطہ حرام کتاں۔ وقتے کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ اسلام ءِ نیمگا دعوت دا، تو یہودی اتکاں کہ تو گوشے کہ من ابراہیمی دین ءِ مذہب آیاں، ابراہیمی دین ءِ نیمگا دعوت دیگا آیاں، تو ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ دینا، یعقوب علیہ الصلوۃ والسلام ءِ دینا ہشتری گوشت ورگ، شیر حرام ایں اور تو ورے، پدا ہمے دعوی ءَ کنے کہ من ہمائی راہ ءِ نیمگا دعوت دیگا آیاں، ہمائی دین منا گون ایں۔ تو اللہ رب العالمین ءَ آیات نازل کو کہ اے ورگ ابراہیم علیہ السلام ءِ دینا و یعقوب علیہ الصلوۃ والسلام ءِ دینا ہم حلال بوتا اور شانی ورگ و نوشگ جائز بوتا۔ بلے اے حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام ءَ کول کت و وتی کول ءِ پورا کنگ وجہ ءَ وتی سرا حرام کتاں۔ شدا معلوم بو اسرائیل کہ قرآن مجید توکا ذکر ایں، آ ہم یعقوب علیہ السلام۔